الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له هو الأول والآخر والظاهر والباطن ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمد عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من اجتمعوا له وإن
يصلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدر الله حق قدره إن الله لقوي عزيز آمنت بالله صدق الله العظيم خودی کو کر بلند کہ خدا ہر تقدیر سے پہلے خود ہی کو کر بلند کہ خدا ہر تقدیر سے پہلے بندے سے خود پوچھے بندے بتا تیری رضا کیا ہے درود شریف ہو اے اللہ صلی اللہ علیہ وسلم عزیزانو د مردانو د گرد و نواح مشرانو علماء کرامو کشرانو نوجوانانو مسلمانانو رونو منگا ہزار ہا مرتبہ دا کوشش کروں چھ دا دور د فتنوں نہ ڈک دور دے رسول اللہ صلی اللہ علیہ وعلی آلہ وصحبہ وسلم فرمائی لی دی چپ آخری دور کے بعد دا فتنے دا سے وری گی لکد باران ساس کی چی وری گی او دا فتنے با دمرا ڈیری وی چی دا ڈیر و فتنو دا کسرت دا وجہ نبا قطع اللیل المظلم د تور تیارے پشان با گیر چاپیر د فتنو د وجن تیاروی چونکہ دین اسلام دین توحید دا یو دا سی دین دے چھ دا تمام امت مسلمات دے دین اتفاق دے ہر یو مکتب فکر والا چھ کلا ہمد خبر ابتدا کئی نو غابہ د دین اسلام نہ ابتدا کئی او پا تمام گفتار کے با غاد دین اسلام حقانیت بیانی او تسلیمی بیانی خوبیا سرد دے چپ دین اسلام زمنگ د تمام دنیا د مسلمانانو اتفاق دے بیا ہم دا مسلمانانو پا مابین کے تشتت انتشار بے اتفاقی گروہ بندی او بغض حسد کینا نفرت آغا دا سے بد آغا بل دا سے خراب آغا دا سے خراب او دا سے خراب ولی یوں منگا ہر یو سڑے وہی چھ اللہ حق دے ہر یو
مکتب فکر والا وئی چھ جناب محمد مصطفیٰ خاتم النبیین دے افضل الانبیاء دے سید الانبیاء دے آہار مکتب فکر والا دا وئی چھ دین اسلام دین حق دے بیاہم دا اختلاف و انتشار ولے دے منگا ہمیشہ دا پارا دا کوشش کرے دے او کوی جماعت اشاعت توحید و سنہ یا ز بندہ منیر شاکر یا زما ہم خیال ہر مسلمان زمنگا کوشش داوی چھ منگا اخپل بیان اخپل پروگرام دا حق کتاب پا حوالہ باندی بیان کو چھ کم کتاب ہم دا مسلمانان و پمادین کے اتفاقی کتاب دے قرآن اتفاقی کتاب دے او کنا دے منگا سارد دے چھ خلق نفرتو نہ کئی سارد دے چھ خلق پراپیگنڈے کئی سارد دے چھ خلقو منگنا پسی شا چشے جوڑ کرے رے او چشے جوڑائی خو کوشش دا کہو چھ ہر زیت لارشو بیان صرف اور صرف دا اللہ دا کتابو کی ولی دا سے ہرگز ندا چھ منگ نورو کتابونو نا خبردارین لرو دا سے ہرگز ندا چھ منگ سرا نور کتابونا شتانا او دا سے ہم ہرگز ندا چھ زما جماعت اشاعت و توحید و سنہ یا زبندا پبل کتاب پوئی گنا الحمدللہ صرف د کتاب پوئے دل خلا پریگ دا منگ د کتابونو د لکلو والا ملیانیو زمن د علماء زمن د لا سنو نا وتلی کتابونا پسونو باندی دی چی آغا منگ لکلی دی زمن جماعت لکلی دی خو بیا هم چې من کم زیتا څوک غواړي بیان د پارا اعوذ بالله د بسم الله نه بعد زمنګ आवाज وی چې یا ایها الناس ضرب مثل کی ہم ویلے شوید مردان خلقو دا الفاظ منگا اردو کے ہم ویلے شوید جماعت خلقو دا تعبیر منگا انگلش کے ہم کولے شوید مسلمانانو ٹولیا ہر تعبیر باندی قدرت لرو خوبیاہم چکلا اعوذ باللہ و بسم اللہ و آیون بیا و یا ایوہ الناس اے خلقو اللہ جل جلالہ پا مخلوق
مخلوق باندے بے شانہ مہندے بے شانہ اے عوام یاد وساتے خبردار بولنے والے کیا کیا بولیں گے ہر منہ میں زبان ہے لیکن اللہ جل جلالہ دو بندگانو سرا دے رضیات مینہ دا دے رضیات آؤ اللہ اعلان کیا ایوہ الناس ناس سادہ عام مسلمانانو انسانانو تویلیشی الناس شیوخ الحدیث دا خطاب الناس یواز مفتیانو تا خطاب لک پزور وائے الناس کے یوازا تعلیم یافتہو تا خطاب الناس کے یواز افسرانو تا خطاب الناس یواز جماعت شاعت توحید و سنت تا خطاب الناس یواز تبلیغیانو تا خطاب ندے الناس یواز بریلیانو تا خطاب ندے الناس یواز پاکستانیانو تا خطاب ندے بلکہ اللہ فرمائی یا ایوہ الناس ہر بشر ہر یو بندہ اغب الناس کے شامل دے اللہ جل جلالہ چے دا خطاب کئی ند دے تماموں پر کئیو نہ بالا تر ہو کر اے خلقو دا خلق دا لا جل جلالہ پا نظر کے نہ بریلیت محترم دے دا لا پا نظر کے نہ پنج پیریت محتبر دے دا لا پا نظر کے نہ دیو بندیت محتبر دے دا لا جل جلالہ پا نظر کے نہ اہل حدیثیت و غیر مقلدیت محتبر دے دا اللہ جل جلالہ پو نظر کے صرف اور صرف اسلام معتبر دے اللہ اعلان قید تمام دینوں تذکرین آباد مختلف اسلوب نو بیان اولن آباد اللہ اعلان قید ان الدین عند اللہ الاسلام یہ غلط فہمی ہٹا دو اپنے دماغوں سے دعونوائی چیز باد دیو بندیت پر نام باندے جنت تلار شمہا شاوک اللہ دیو بندیت پر لبل باندی یواز جنت تتلل ممکن دا سے ونوائی چکز پنج پیرے یمانو زب جنت تزماو بل سوک بنزی یا زبر لے یما زب جنت تزما بل سوک بنزی یا کز پلانی وطن و پلانی قوم سر تعلق لارما زب جنت تزما بل سوک بنزی نا لا اعلان کئی چھیا ایوہ الناس اے تمام کائنات کے لوگوں عواموں ہر کلمی ویون کے انسان عجید اللہ فرمائی ضرب مثل فاستمعوا لہ اللہ اعلان کئی چہر محترم دے چیاغات سشیتا غگ دی لکھ پزور وائے سشیتا غگ دی قرآن تا او قرآن یو داسی کتاب دے چی تبلیغیانے ہم پنچ پریانے ہم دیو بندیانے ہم بریلیانے ہم اہل حدیث ہم ہر مکتب فکر والا قرآن منی قرآن نہ بغیر دے اسلام تصور ممکن نو منگا جماعت شاعت توحید و سننا یادا بندہ چرتا ہو
چنانچہ ہم توحید کے دائی ہیں، ہم اتفاق کے دائی ہیں، ہم امن کے دائی ہیں، ہم محبت کے دائی ہیں۔ منگا خلق لدا اخکارا کول غارو ڈنکے کے چوٹے ویو چے خلقا، منگا توحید طرف تا اختلو والا یو، منگا اللہ طرف تا بللو والا یو، منگ منی طرف تا دعوت ورکو، منگ محبت طرف تا دعوت ورکو، منگا اتفاق طرف تا دعوت ورکو، منگ جڑوالی لدعوت ورکو، منگ تشتت و انتشار لگوارو۔ کچرے منگا تشتت و انتشار گرن اختلے نوز منگا دیر شیخ کتابو نشتا، منگ بدہ غینا بیا بیان نکولے، خو قرآن نیزک کوچی ٹولی دنیا تا دیو والی دعوت۔ واتسمو بحبل اللہ جمیع ولا تفرقو، اللہ فرمائی دے تمام کائنات عوام و انسانانو تا اعلان وکا چے اے دا دنیا خلقو تاسو ٹول را جمشے، واتصمو بحبل اللہ ٹول را جمشے مگر پچشی باندے۔ آواز کی مصور نشتا را جمشے مگر پچشی باندے، اللہ کو قرآن باندے۔ زداوے ماچے ہر مکتب فکر والا تولی دنیا مسلمانان قرآن نہ دزار دلو والا دی، قرآن نہ د قربان دلو والا دی، تو قرآن باندے مالو سرور کولو والا دی۔ بیا سرد دے تمام خبرو، ولی ہزار گروپنا، ولی اختلاف، ولی جنگ جگڑے، ولی یو بل پسے بدے ردے وایو، صرف اور صرف وجہ دادا چھ منگا قرآن کریم نزان ندے خبر کڑے۔ ہر سڑے چرت ادری گی کاغا منگ نفرت طرف تا بلی، نو منگ تا دا قرآن نا پتا نشتا چھ تا دا نفرت والا خبر اکڑے وکا دا محبت دے وکے۔ کاغا دا جان طرف تا بلن کئی منگ سرا ایچ قسم تا معیار نشتا، ایچ قسم تا منگ سرا دا سے آلہ نشتا چھ منگا دا خبر وربان دے و تلو چھ تا خی خبر اکڑے وکا بدے۔ منگ سرد میں یارو دا تللو کتاب چشے دے قرآن نا چھ خبر شو دا مولیانو جگڑی بختمش، او کدوی جگڑی کئی دے عوام با دا جگڑو نخلاص شا، عوامو سر با دا قرآن رناور سرائی، او منگ دعوت فکر ورکو تمامی دنیا مسلمانانو تا ٹک دے چوک با منگ تسو آئی، ٹک دے چوک بمنگتا پنچ بریان وائی، چوک بمنگتا شر پسند وائی، چوک بمنگتا متشددین وائی، دار چاپ خلک جب ادا داغ مرضی دا چھ سنگے استعمالی۔ منگا سرکا ہزارہا ملیان بدی کئی، خو منگ دا ملیان و مقتدیان و سر بدی پزور آئے، دا مولا مقتدی سر بدی منگا، دا ہیچی و عالم قوم سر بدی منگ، دا آغا شاگردانو سر بدی منگ، دا آغا مریدانو سر بدی منگا، آغا تا دا منی پا نظر گورو، زکا چی دا آغا شاگردان، دا آغا مریدان، دا آغا مقتدیان، داغ پیروکاران کا ہر چنگ دی خو مین پا دین دی، چشی مین دی پا مولا مین، پا پٹکی مین، پا کگی ٹوپے مین، داغوی مینہ چشی سردہ دا زماو دا بلچا غلطی دا چھ منگے پا غلط اللہ را باندیا چھو۔ منگا دا قرآن کریم آیا تو نازک اوڑان دے کہو چھے منگا خلقو لدعوت ورکو دا اللہ کتاب تا، منگویو چھے خیر دے کا منگ تا گمراہان وئی،
منگوایو چه خیر دیکا منگ تاشر پسند وائی منگوایو چه خیر دیکا منگ پسی کنزلی کئی باکی نشتا خو چه ده جنت والا جوڑ شی چه ده جهنم تلاڑا منگوایو چه اللہ هر مطبی فکر والا جنت والا جوڑ کھا یا اللہ ستا لو لو جنتو ندی یا اللہ ستا جنتو نو کی ہیچ تنگیو کمی نشتا پروردگار عالم آغد دنیا دزمک پشان تنگ ازمک ندا چه تپک عبادی کواو آغا کمیگی بلکہ اللہ جل جلالہ دا سے جنتو نا پیدا کری دے خلقو ٹولے واورے او ہیچی و جنت باندے دا ہیچی و پرٹے او دا جماعتو دا گرو نا مالک لے زور وائے ہیچ جنت باندے دا ہیچا دا گرو نا مالک لے اللہ جل جلالہ دا سے عظیم جنتو نا پیدا کری دے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھ ٹولنا ادنا مسلمان تبا دمرا جنت ملاوی گی چھا غبد دے دنیا د تمامی دنیا د مشرق نا تر مغرب پورے شمال نا تر جنوب پورے دے ٹول دنیا د زمکنا یو پلس چند باندے بھائیو جنت لویوی دا صرف ادنا جنتی تا کم دے وڑو کہہ دے تنگی گی منگا کمنگ لکھو کار توائی زمنگا با کوشش داوی چھ منگوی چھ ہر مسلمان دے چشی والا جوڑ شی گورا یاد و ساتھ ہے تبلیغیانو پس خلق سمرا گڑی وڑی وائی خود تبلیغیانو کمالو گورا چھ ہر سڑیلا فضائل اعمال د جنت لار ہر سڑی پس گرزائی کور کور لولا وروڑی کا نوروڑی جواب پورا کھوئے کھنے فراخ دل جوڑ شے یاد و ساتے زمنگستا سو کار دا دے کار چھے منگا ٹولی دنیا مسلمانان دا جنت والا جوڑ کو او جنت ایچیو گرو پسی لکلے نرے جنت لکلے دے چشی پسے لکلے دے اللہ جل جلالہ اعلان کئی یا ایوہ الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله الله جل جلاله قرآن کریم کی دا جنت والا لار خود لے دا لار اے قوما دا مفتی منیر شاکر دا منلو ضرورت لگ پر زور جواب رائے کر کچوک ستڑی وے بیا با بیان بس کچوک چی ستڑی ہے لہ سنا پور تک لوڈ سپیکر خما سے امدہ سے جزے منگ سینہ وش لولا خطا سو خواواز کرے لوڈ سپیکر کے خمدم نشتا مفتی منیر شاکر منل ضروری دیو ملا خاص منل ضروری دیو خاص پیر منل ضروری دیو خاص گروہ د جماعت منل ضروری البتہ د قرآن کریم منل ضروری دی اللہ فرمائی ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا زہران یما چہق عوام یو شاعر وی دامن پہ کوئی چینٹ نہ خنجر پہ کوئی دار
لگیدلے دے او ندے لمنے باندی دوینی ساس کشتاو دامن پہ کوئی چینٹ نہ خنجر پہ کوئی داغ ارے تم قتل کیے ہو کہ کرامات کیے ہو وے وظالما دا جی بطر کے سر دے مڑکڑما چے ندے لمنے باندی وی نہ لگے دلے دا او ندے خنجر پہ وی نو باندی سور دے نہ پوئی گما چے مڑ دے کڑما کا کرامت دے وک زہران یما حبو ملیانو تا زہران یما حبو وائزنو مقررنو تا زہران یما دا حبو پیرانو ملیانو تا حبو مشرانو او مفتیانو تا آغا دو قوم سر برا تقسیم کڑی دی صرف اور صرف دچشی دپارا اللہ اللہ حق بوئی وہم حق بار ایک بار نہیں بار بار کہیں گے حق ہم ایک بار نہیں بار بار کہیں گے ممبر نہ صحیح برسرے دار کہیں گے مسلمانانو د فتنو نہ خلاص ولو د پارا د عوامو د ملیانو د لاسونو نہ خلاص ولو د پارا عوامو گریوانو نہ د خلقو لاسونو د استلو د پارا با ظاہر قسم حق وایا ما زما با مطلب صرف داوی چ عوام ز د خلقو د زنجیرونو دا کڑو دا غوی دا د جدو د خط کو نہ اخلاص کما ہر چا پخ پلو عوام ہوئے والا کی رتاو کڑے دا چھت بد دینا باہر یر جی زکاة با بلخوان اوڑے کنی نہ قبلی گی مڑا موز دے نہ قبلی گی کدا سوچ دینوی مڑا روج دے نہ قبلی گی کزد پزڑکے نو منانا منگوئیو چاہ غرب منانا